ویلکم بیک. خواتین و حضرات، سفرناک میں ہم آج آپ کو لے کر چلیں گے پنجاب کے ضلع جہلم. ضلع جہلم انتہائی قدیم اضلاع میں سے ایک ہے اور یہ عسکری، سیاسی اور دفاعی اہمیت کا حامل ہے. آج اس ضلع پر گفتگو کریں گے. وہاں کے ایک رہائشی ہم نے دعوت دے رکھی ہے. جی جناب. ہندوؤں کی ایک مشہور کتاب رگ وید میں اس کا ذکر وتستہ آیا ہے، جس کو بعد میں وتستہ بھی کہا گیا ہے. تارہ اول جو تھا وہ جب آیا ادھر تو اس نے اپنے فتح کا جھنڈا جلال پور شریف کا ایک علاقہ ہے جہلم میں اس نے لگایا، تو اس وجہ سے اس نے اس جگہ کا نام جائے علم رکھا، جو کہ بعد میں جہلم کے نام سے مشہور ہوئی. اس کے بعد جہلم کا جو وجہ تسمیہ اس حوالے سے اس کا نام جل ہم بھی ملتا ہے، سنسکرت زبان کا لفظ ہے. جی. اور جل ہم کا مطلب ہے ٹھنڈا اور میٹھا پانی. ٹھیک. جائے علم بھی تو جائے علم ایک روایت تیسری یہ بھی ہے. جی. 326 قبل مسیح میں جب سکندر یونانی یہاں آیا تو اس نے دریا کے کنارے پر اپنی فوجوں کا جو پڑاؤ کیا. یہاں پہ مشہور لڑائی جو ہوئی راجہ پورس کے ساتھ، بیٹل آف جہلم، بیٹل آف جہلم کے نام سے جس کو ہم کہتے ہیں. جہلم میں سکندر کو کافی ساری مشکلات کا سامنا کرنا پڑا. وہ یہاں پر زخمی بھی ہوا، بیمار بھی ہوا اور دریا میں طغیانی بھی آئی، جس وجہ سے اسے کافی یہاں اس کے فوجی جو تھے وہ کافی تھک چکے تھے. اللہ تعالیٰ نے اس کیمپین کو ناکام کرنا تھا اور اس کے وسیلے پیدا کرتا گیا. لیکن پہلا وسیلہ، بارش کا پہلا قطرہ خواتین و حضرات راجہ پورس تھا. اس کو خراج تحسین ہم ہمیشہ پیش کرتے ہیں. راجہ پورس نے جو ہے وہ جرت کی کہ اس نے اس کی فوجوں کو جو ہے وہ روکنے کی کوشش کی، اور اس میں جو ہے ٹریجڈی اس کے ساتھ یہ ہوئی کہ اس کے جو ہاتھی تھے وہ سکندر یونانی کے جو سپاہی تھے انہوں نے دریا کو کراس کیا اور رات کے اندھیرے میں وہ وہاں پر آئے اور اس کے ہاتھیوں کی سونڈوں کو کاٹ دیا، جس سے ہاتھی جو ہے وہ بفر گئے اور انہوں نے اپنی ہی فوج کو جو کچل دیا. پورس کے ہاتھی جو ہیں، یہ ایک اردو کا محاورہ بھی ہے، یعنی کہ اپنے ہی ہاتھوں نقصان کر بیٹھنا. اس کے بعد جہلم میں جب انگریز آئے تو اس وقت جہلم کی آبادی جو ہے وہ 500 گھروں پر مشتمل تھی. انگریزوں نے کافی ساری ڈیولپمنٹ کی جہلم میں. جہلم کا جو شہر ہے یہ دریا کے دونوں کناروں پر آباد ہے. ایک سرائے عالمگیر جس کا ہم ذکر کریں گے، سرائے عالمگیر کے ساتھ پرانی جہلم، اور اس کے ساتھ جہلم شہر جو ہے یہ دریا کے دوسرے کنارے پہ. اچھا جی، جہلم کے تاریخی مقامات اور مانیومنٹس کا تذکرہ کیجیے. جہلم کے مشہور مقامات میں قلعہ روہتاس. قلعہ روہتاس سب سے پہلے، اس میں کوئی شک نہیں، دریا جہلم کے بعد سب سے اہم چیز اس ضلع کی قلعہ روہتاس ہے. قلعہ روہتاس خواتین و حضرات ہمیں ایک بہت بڑے فاتح اور بہت بڑے جرنیل شیر شاہ سوری کی یاد ہمیشہ دلاتا رہتا ہے. شیر شاہ سوری کے بارے میں ایک سے زائد مرتبہ اس فورم پہ کہا جا چکا ہے کہ اس کا 5 سالہ دور پورے مغل دور سے بہتر تھا، اس پہ بھاری ہے، اس سے زیادہ تابناک ہے. بلکہ اسے جہاں موقع ملا اس نے مغلوں کی خوب پٹائی کی. سر مغلوں نے ساری زندگی پونڈی کی تھی اور تو کچھ نہیں کیتا. کیا کی؟ پونڈی. وہ کیا ہوتی؟ آس کی. یہ کیا فضول لفظ ہے؟ مغلوں نال ہونی چاہیے سی اینی کہ جناب، کیونکہ انہوں نے کام ہی اور کوئی نہیں کیتا سوائے چامک بازی تو. یہ کیا چامک بازی؟ یعنی کہ عشق فرمانا. ایسے عاشق مزاج سن، میان چ بھی پھول رکھے ہوں. 4 نچن دیا 2 پکھا چلن دیا ہوں. 10 بھی مغل تے مکھیاں بہن بادشاہ دے بھی کپڑے ہو جائے، رقاصا دے بھی ہو جائے. جدو رقاصا تھک جاندے سی بادشاہ نچن لگ پے اور ایڈے خوش رہندے سن. کوئی تا کے اطلاع دیندا سی نا، اوتھے ہو گیا ہم خوش ہوئے. ہر گل تے کہندے سے ہم خوش ہوئے. کہندے تہاڈی 13ویں ملکہ دوڑ گئی، کہندے ہم خوش ہوئے. کہندا سی مان سنگھ دا گٹا نکل گیا، ہم خوش ہوئے. جی. اس کے بعد منگلا ڈیم جو ہے جہلم پہ یہ بھی بنا صدر ایوب کے دور میں. اس کے بعد کھیوڑا کی کان جو ہے، کھیوڑا سالٹ مائن. اور جہلم کو یہ مقام حاصل ہے کہ ساری دنیا ہمارا نمک کھاتی ہے لیکن حق ادا نہیں کرتی. تھوڑی سی افسوسناک بات یہ ہے کہ جہلم کے باسیوں کو بہت دیر سے پتا چلا کہ یہ پتھر نہیں ہے، یہ نمک ہے. آپ کو پتا ہے کہ یہ کس نے بتایا تھا؟ جی بالکل، یہ سکندر یونانی نے بتایا تھا کہ یہ نمک ہے، نمک. انہیں چاڑ کے دسیا. جی بالکل ایسی بات ہے، بڑی دلچسپ بات ہے. وہ اپنے خیمے میں بیٹھا ہوا تھا، یہ تاریخ کی کتابوں میں درج ہے کہ اس نے دیکھا کہ مارکے کے بعد جب گھوڑے آئے ہیں تو تھکے ماندے گھوڑے انہوں نے پتھر چاٹنا شروع کر دیا بڑی تیزی سے. تو بڑا حیران ہو، اس نے کہا اس میں سے کوئی ایک پتھر توڑ کے لاؤ اور مجھے دکھاؤ. اس نے غور سے دیکھا تو وہ تو ایک ٹرانسلوسنٹ سا پتھر تھا. ویسے منو نہ منو، سکندر نے تو نمک لب کے دیتا ہے.
ਲੱਭ ਕੇ ਕਾਸੇ ਦਿੱਤਾ ਹੈ? ਸਿਕੰਦਰ ਨੇ ਕਿੱਥੇ ਲੱਭਿਆ ਜੀ, ਘੋੜਿਆਂ ਨੇ ਲੱਭਿਆ, ਉਹ ਤੇ ਨਾ ਚੱਟ ਕੇ ਤੇ ਨਾ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਤੇ ਘੋੜੇ ਵੀ ਸਿਕੰਦਰ ਦੇ ਸਨ, ਤੇਰੇ ਫੁੱਫੜ ਦੇ ਸਨ। ਫਜ਼ੂਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ, ਆਪਣੇ ਮੂੰਹ ਦੇ ਮੁਤਾਬਕ ਫਜ਼ੂਲ ਦੀ ਗੱਲ ਕਰਦਾ। ਹਰ ਚੀਜ਼ ਨਮਕ ਦੀ ਬਣ ਗਈ ਜਨਾਬ। ਉਹ ਹੈਲੋ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਜੇਲਮ ਦੇ ਲੋਕ, ਉਹ ਨਮਕ ਰਾਮਾ ਕੀ ਹੋਇਆ ਜੀ? ਘੋੜਿਆਂ ਨੇ ਨਮਕ ਕਿਉਂ ਚੱਟਿਆ ਜਨਾਬ? ਉਹ ਘੋੜੇ ਸਹੀ ਨਹੀਂ ਸੀ ਜਨਾਬ। ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਸਰ ਘੋੜੇ ਟੁੰਨ ਸੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਿੰਮਕੋ ਨਹੀਂ ਲੱਭੀ ਤੇ ਉਹ ਨਮਕ ਚੱਟਣ ਲੱਗ ਪਏ ਜਨਾਬ। ਤਦੇ ਹੀ ਸਿਕੰਦਰ ਰੋਂਦਿਆ ਸੀ, ਮੇਰੀ ਬੋਤਲ ਨਹੀਂ ਲੱਭਣ ਦਈ। ਸਿਕੰਦਰ ਨੇ ਤਾਂ ਬੜੀਆਂ ਗਾਲਾਂ ਕੱਢੀਆਂ ਜੀ ਆਪਣੇ ਫੌਜੀਆਂ ਨੂੰ। ਕਿਉਂ? ਨਹਾਉਣ ਡਿਆ ਸੀ, ਕਿਸੇ ਨੇ ਸਾਬਣ ਦੀ ਜਗ੍ਹਾ ਨਮਕ ਫੜਾਤਾ। जी यहाँ पर जो है एक मशहूर जगह जो सिकंदर यूनानी की यादगार के तौर पे बनाई गई जलालपुर में, उसका भी जिक्र है। मैं समझता हूं कि ये एक शर्मनाक बात थी और डॉक्टर मुबारक को इस पे बड़ा एतराज है, एतजाज असम को इस पे बड़ा एतराज है, खाकसार एतराज करता है कि सिकंदर की यादगार और उसको बनाना, उसको ग्लोरीफाई करना, वो बिल्कुल यूनानी तर्ज तामीर जो है वो एक स्ट्रक्चर खड़ा करके पता नहीं क्या साबित करने की कोशिश की गई है। ये जिन लोगों ने किया है, मैं समझता हूं कि इन्होंने जहालत का सबूत दिया है कि इन्हें पता ही नहीं कि सिकंदर की बजाय पोरस की यादगार बनानी चाहिए थी। सर पैसे सिकंदर ने देते होने ना। नहीं, सिकंदर ने तो पैसे जो रह से थे वो भी ले गया था यहां से। तुम्हें किसने कहा है? सारे सिकंदर यूनानी ने जेड़ा असल च ना चंगड़ यूनानी ਉੱਥੇ ਝੁੱਗੀਆਂ ਸਣੇ ਦੀਆਂ ਕਿਰਾਏ ਤੇ ਦਿੰਦਾ ਸੀ। एक किले च ना मकने तीस ना लोया लभदा हुंदा सी। वैसे चंगड़ों की ये जो झुग्गियां तुम्हें नजर आती है ना, एक खास तरह की गोल, हाँ जी, ये यूनानियों का डिजाइन। दरिया के किनारे एक मस्जिद है, मस्जिद अफगाना, उसका भी तारीखी हवाला है कि वो भी काफी दरिया के बरलबे दरिया मस्जिद है। 1872 में एक जेलम में पुल बना, लोहे का पुल था जो अंग्रेजों ने बनाया, जो जेलम और सायलम गिर को आपस में मिलाता है। ये पुल इसको बने 140 साल से ज्यादा का अरसा गुजर चुका है और अभी तक इस पर ट्रैफिक चल रही है। और इसमें ये इतना तवील अरसा हो जाने के बाद ये पुल कायम दायम है, लेकिन वो पुल जो हमारे दोस्तों ने पिछले 50-60 साल में बनाए हैं, उनमें से अक्सर जवाब दे चुके हैं। तो इसको रेनोवेट किया जा रहा है। रेनोवेट नहीं किया गया, यही तो अलमिया है। नहीं और तो टैक्स तो अभी भी लेते हैं, टैक्स ले रहे हैं और बेजा टैक्सेस इस पे डाले जा रहे हैं। अच्छा, मशाहिर के हवाले से मैं समझता हूं कि आपके जिले की सबसे अहम शख्सियत राजा पोरस है, बाकी सब उसके बाद है, क्योंकि आपका असल हीरो वो है। मियां मोहम्मद बख्श आरफे कामल, जो मियां मोहम्मद बख्श जेलमी कहलाते थे। जी, मियां मोहम्मद बख्श बहुत बड़ा नाम है, बहुत बड़ा नाम है पंजाबी शायरी के हवाले से, बहुत बड़ी लोक दास्तान सैफुल मलूक के खालिक, इनका ताल्लुक इसी जिले से है। निशान हैदर है, निशान हैदर मेजर अकरम शहीद जो है, उनका तल्लुक जो है वो जेलम के साथ एक इलाका है नक्का खलास, उसके साथ उनका तल्लुक था। और जेलम शहर में उनकी जो है वो यादगार भी बनाई गई, एक मोनूमेंट्स जो है वो तामीर की गई। फिर शायरी के हवाले से एक और बड़ी कदावर शख्सियत सैयद जमीर जाफरी, सैयद जमीर जाफरी का ताल्लुक इसी जिले से है। और सैयद जमीर जाफरी की शायरी उस वक्त तक लोगों को महजूज करती रहेगी जब तक उर्दू बोलने वाला आखिरी शख्स भी इस प्लेनेट पर मौजूद है। फिर जोगी जेलमी एक बहुत खूबसूरत शायर, पंजाबी शायर हैं, जिनकी शायरी पोठोहार की इंतहाई खुशगवार चीकनी मिट्टी में डूबी हुई। संपूर्ण सिंह गुलजार का नाम जो है वो आता है, बहुत बड़ा नाम, बॉलीवुड का एक बहुत बड़ा नाम ख्वातीन हज़रात गुलजार के नाम से जाने जाते हैं। उनका ताल्लुक भी इसी जिले से था। एक दीना तहसील है, दीना से उनका ताल्लुक था। और सुनील दत्त, बिल्कुल सुनील दत्त जो है उनका ताल्लुक खुर्द चुटाला से है, संजय दत्त के वालिद और नरगिस के शौहर। जी बिल्कुल। उसके बाद इंदर कुमार गुजराल जी, एक्स प्राइम मिनिस्टर ऑफ इंडिया। अगर देखा जाए तो मनमोहन सिंह का ताल्लुक भी जेलम ही से था, उनका चकवाल के साथ, क्योंकि अब चकवाल जेलम से कट के वो एक जिला बन गया, तो पहले उनका तल्लुक जेलम के साथ ही था। एक बहुत बड़ा नाम गवर्नर अल्ताफ हुसैन का है। जनरल आसिफ नवाज जंजुआ मरहूम बड़ी अहमियत के हामिल है। उसके बाद नसीर कवि, एक पीपल पार्टी के वो जाले थे, काफी उनका नाम है। उन्होंने एक मशहूर नज़म, तुम जितने भुट्टो मारोगे हर घर से भुट्टो निकलेगा, हर घर से भुट्टो निकलेगा, तुम कितने भुट्टो मारोगे जैसे। और फिर जेलम के पानियों पे भी उसने कुछ कह रखा। जी बिल्कुल। जेलम तेरे पानियां अंदर पहले जइयां छल्ला नहीं। वाह,
واہ واہ واہ۔ یہ بڑی مشہور نظم انہوں نے لکھی. نیچے فٹ نوٹ پہ لکھا جانا چاہیے ولر بیراج، جی اور لعنت بھیجنی چاہیے ہمارے ان عمال پر، ہمارے ان سرکاری افسروں اور اہلکاروں پر جو گہری اور میٹھی نیند سوتے رہے اور پیچھے سے ہمارا رہا سا پانی بھی کوئی اور لے گیا. خواتین و حضرات، ویل ٹیک اے بریک، اسٹے ود اس.